يا الله، بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وآل محمد. عظم الله أجرنا وأجركم في هذا المصاب الجلل في ذكرى شهادة مولاي مسلم بن عقيل عليه السلام. وهذه هي أيام عرفة. اليوم نحن في مرقد سيدي ومولاي إبراهيم الغمر في مدينة الكوفة، مركز مدينة الكوفة. إن شاء الله متجهين نحو مولاي مسلم بن عقيل، ومن ثم إلى النجف، ومن ثم إلى كربلاء لأداء ومراسيم يوم عرفة، ومن الله التوفيق. حسين. وين ما تهتم مصيرك؟ وين يا مسلم خايف على حسين؟ كل همك مو بالسجاد، روحك وخلي يفزعوله وخلي يفزعوله وجاوين الهوى، خلي يفزعوله وجاوين الهوى. الهی، از کوی تو بیرون نشود. أشد من السيوف عليك كانت توجع الجبل، أشد من السيوف عليك ابويا كانت توجع الجبل. يا ابويا من الهضيم يموت لما ينوي لمن يعطش، خلوا لمن يعطش، ما درنا له، وخلوا لمن يعطش، خلوا لمن يعطش، ما درنا له، وخلوا لمن يعطش تو تو، وخلوا لمن يعطش، ما درنا له، وخلوا لمن يعطش، وخلوا لمن يعطش، ما درنا له، وخلوا لمن يعطش، وخلوا لمن يعطش، ما درنا له، وخلوا لمن يعطش. قالوا لي رد يا حسين بضعونك، المن رايح الكربلاء. شلونك قلت لو قال زينب عطشان، شقد عجيب تملك الدنيا ويسامحون غريب، شقد عجيب الشافي. من داخل ضريح مولاي هانئ بن عروة ومسلم بن عقيل صلوات الله عليهم، أزور بالنيابة عن جميع المشاهدين الكرام. كبير سيد حسين، قواك الله. يا الله، حاليا بعد ما كملنا زيارة مولاي مسلم بن عقيل والكوفة، متجهين ان شاء الله صوب امام المتقين امير المؤمنين علي بن ابي طالب صلوات الله عليه، حيث النجف الاشرف. تدري الإمام علي سلام الله عليه، الإمام علي مظهر جلال الله في بعض التصرفات، يعني هي جلال وجمال السالفة. فهم اجوا اثنيناتهم، قال له انت عليك الجمال وانت عليك الجلال لما يصعد الإسلام. فلو نقرأ قصة الإمام علي، سيرة الإمام علي وسيرة رسول الله، نشوف سيرة الإمام علي في بداية الإسلام شنو؟ جلال. وسيرة النبي في بداية الإسلام شنو؟ جمال. طبعا هن اثنيناتهن جمال، الجمال جلال والجلال جمال. فالإمام علي يطلع عليه في أغلب الأحيان الجلال. يا. الله، اللهم صل على محمد وآله. نحو كربلاء المقدسة. عبد الله، بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وآل محمد. من جنة الله في أرضه كربلاء المقدسة، حيث أبي عبد الله الحسين صلوات الله عليه، في ليلة يوم عرفة. الساعة حاليا 2:45، يعني ما تبقى شيء إن شاء الله موعد آذان الفجر. أنا وأخي سيد حسين حسيني. ان شاء الله. الله يعزك. اللهم صل على محمد وآل محمد. يا الله، اللهم صل على محمد وآل محمد. من كربلاء المقدسة، قرب ضريح مولاي أبو الفضل العباس، أزور بالنيابة على كل من أوصاني بالزيارة والدعاء. اللهم صل على محمد وآل محمد. بدأ توافد الزائرين نحو بين الحرمين إن شاء الله لأداء صلاة يوم عرفة ودعاء يوم عرفة وزيارة الإمام الحسين عليه السلام. تقبل الله زائر، تبارك الله، إن شاء الله ما تعبان. من باب قلة أبي الفضل العباس عليه السلام. اللهم صل على محمد وآله. الله اللي يدري شنو يوم عرفه، فش تسوي؟ باوع اخوان، اليوم هسه، مو اليوم بعد شوي، لا هسه هسه. قل له الهي نبدا من جديد. شوف هسه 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 هسه، مو بعد شوي، لا هسه. قل له الهي الراحه راحه، الراحه اليوم. إلهي هسه أريد أبدو وياك، ترضى؟ باوع، هسه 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 أريد أبدو وياك، ترضى؟ الأئمة يقولون، مو أنا، يقولون بابك مفتوح للسائل. ترضى يا ربي أتوب؟